Salut tout le monde. Alors là, la vidéo d'aujourd'hui va concerner les outils de la communication et la communication comme composante de la mobilisation. Sachant que le développement de la communication dans l'entreprise s'est traduit généralement par un accroissement du nombre des supports d'information et d'échange. Aujourd'hui, la multiplication des instruments modernes de communication incite à faire des choix plus symboliques que réalistes. إذا نلاحظ في الآونة الأخيرة ظهور مجموعة من الأجهزة والآلات بطريقة دقيقة وبمهارة عالية بغرض زيادة الإنتاج وتوفير الوقت والمجهود ورفع مستوى الرفاهية في المجتمع. طبعا الأمور اللي أدت لتطورات تقنيات التواصل طبعا فهو التغيرات اللي عرفتها المجتمعات، مستوى الحياة، متطلبات المقاولة، متطلبات الشغل، فالتقنيات جات باش تسهل العمل اليومي ديال للجميع. إذا il est primordial de faire un usage. Lorsque je parle d'usage, c'est-à-dire l'usage de ces outils, donc il est primordial de faire un usage adapté, soit à la forme du message, du contenu de message, à l'échange et à la cible. الاختيار ديال هاد الآليات اللي هي آليات التواصل ضروري ما يكون كيتناسب مع مضمون الرسالة اللي كنبغيو نوصلو، الشكل ديال الرسالة أي لو ميساج يكون صالح. هاد الوسيلة تتناسب مع لو ميساج، وهاد لو ميساج صالح للتبادل. كي قلت لكم هاد لو ميساج يكون صالح للتبادل. ايضا هاد الميساج مقصوده به واحد لا سيبل، واحد الشريحه معينه. فلو لونغاج ديالي او الميساج ديالي، لو ميساج اللي غادي نطرحه لواحد الفئه من الطلبه ماشي هو واحد لو ميساج اللي نعطيه لديزاغريكولتور الفلاحه، او لو ميساج اللي نعطيه للصناع، او لو ميساج اللي نعطيه للتجار. طبعا لو ميساج تيختلف بحسب الناس او الشريحه المجتمع اللي معنيه بهذا لو ميساج. دونك لا chaque fois que le responsable utilise un de ces outils, donc on va les citer par la suite, ces outils de communication, il doit se poser 3 questions. Est-ce que l'outil convient-il à l'objectif visé? Donc là, السؤال مطروح: est-il un bon support au message à transmettre؟ هاد الآلية المستعملة واش هي صالحة لداك لو ميساج، واش كتناسب داك لو ميساج؟ est-ce qu'il favorise l'échange escompté؟ التبادل اللي بغينا نديروه ديال ديك لانفورماسيون، est-ce qu'il va nous permettre de garantir le transfert ou bien de transmettre ce message؟ واش هاد الآلية هي مناسبة. السؤال الثاني: l'outil est-il vraiment efficace par rapport à l'énergie dépensée؟ المقصود هنا هو أنه واش par exemple une réunion d'échange est-elle l'outil le mieux adapté à la participation des ouvriers à un processus de décision؟ مثلا نقولوا مثلا في une usine كنديروا يوميا واحد دي ريونيون اولا شاك سيمين اولا على حسب لا ديسيزيون ديال RH ديال لا ديريكسيون RH، كنديروا هاد واحد نوع من لي ريونيون ديشونج. علاش؟ باش نكوليكتيو مجموعه من الاراء من مجموعه من العمال، باش من خلال هاد لوسكون ريكولت هاد الاراء من خلالهم يمكننا نوصلوا لواحد لا ديسيزيون عن طريق هاد الاراء اللي غناخدو. اذا هنا اسكو سيت اوتي est-il vraiment efficace par rapport à l'énergie dépensée؟ أيضا سؤال آخر: est-ce que l'outil est-il adapté à la cible؟ واش هاد الآلية المستعملة أو هاد تقنية التواصل المستعملة واش هي مناسبة بالنسبة للشريحة المقصودة بها؟
فاش تنكونوا يعني مثلا رساله دينيه كتأدى يوم في خطبه صلاه الجمعه. ما يمكنناش في خطبه صلاه الجمعه مثلا نعطيو واحد رساله على جو سي با موا على شي تقنيه كيفاش تستخدم ولا على شي صنعه ولا شي حرفه. ملي تنكونوا في اجتماع عمل ايضا تنعطيو رساله اللي خاصه بديك العمل او خاصه بديك القرار او خاصه. اذا هنا على حسب الشريعه اللي غادي تاخذ ليا لو ميساج. لوتي ايضا خاصنا نشوفوا بارفوا كنستعملوا واحد لوتي دو كومونيكاسيون اللي ما مطابقاش مع المستوى لو ميساج اللي غادي نوصلو. باغ اكزومبل est-ce qu'on peut dire qu'un journal vidéo est-il plus efficace qu'un journal écrit؟ مثلا بغينا نوصلوا واحد الرساله اللي ممكن تكون بسيطه. il se peut qu'un circulaire ما بين مثلا la direction générale et les services en dessous. واش غادي نحتاجو un journal écrit ou un journal vidéo? Je pense qu'un journal écrit est plus efficace. Donc on va pas dépenser plus d'énergie في le journal vidéo باش نوصلوا ديك الميساج، لان هذاك الميساج اصلا ما يستاهلش واحد لو journal vidéo. فوالا دونك لا شيء مهم اننا نعرفوا نختاروا لي زوتي اللي غادي نستطيعوا نشتغلوا بهم. دونك on va vous présenter la liste des principaux outils de la communication les plus communément utilisés dans les entreprises. Et bien sûr, ces outils peuvent être classés selon leur finalité concrète. On va trouver par la suite qu'il y a des outils qui favorisent l'information descendante, des outils qui favorisent l'information réciproque, des outils qui permettent de faire remonter l'information, c'est-à-dire l'information ascendante. Et on va vous les expliquer par la suite. Alors, pour les outils favorisant l'information descendante, le long des lignes hiérarchiques, on trouve les notes de service, les circulaires, les réunions d'information et les comptes rendus de réunion. إذا هنا هادو مجموعة من الوسائل اللي تستعمل باش تتمكن من تحقيق نقل المعلومة d'une manière descendante. D'une manière descendante هي من الفوق لتحت، يعني دوبي لا ديريكسيون حتى لاخر شخص تيخدمتنا، يعني من الفوق من لو حتى فيغ لو با. تلقاو مثلا كي قلنا لي نوت دو سيرفيس، يعني نقدروا نقولوا يعني مثلا اخبار، مثلا ورقه فيها واحد المعلومه خاص دور، لي سيركولير اجتماعات اللي تيكون فيهم تبادل المعلومات، تيكونوا محاضر اللي كيلخصوا لنا دوك الاجتماعات شنو دار فيها. كنلقاو ايضا مجموعه من الوسائل اللي كتشجعنا l'information réciproque au sein des différentes unités de travail. يعني هنايا تنمشيو في واحد المستوى اللي ماشي من الفوق لتحت وماشي من التحت للفوق، وانما هو واحد لو ميم نيفو، يعني بحال اللي تنقولوا تبادل المعلومه على مستوى مثلا لو ميم سيرفيس، لا ميم ديفيزيون، لا ميم يونيتي، يعني ما كيكونش من الفوق لتحت او لا من نهبطوا من لو او فيغ لو با ولا نطلعوا من لو با فيغ لو او. دونك النوع ديال لي زوتي هنا اللي ممكن يستعملون في هذه المرحله، نقدروا نلقاو اجتماعات العمل ياك اللي تيكونوا تيجمعوا تو الموند، تلقاو لي زونتروتيان انديفيدويال هما اللقاءات الفرديه، تلقاو ايضا واحد لي زوتي اخرين كي بيرميت دو فير رومونتي لانفورماسيون في هذا لو نيفو كنسميوهم اسوندونت، يعني كيمشيو من لو با حتى الفوق، يعني من اصغر واحد حتى لا ديريكسيون الفوق. تلقاو لي بواط ايدي، لي كيسيون على ديريكسيون، اسئله تطرح على الاداره، لي زونكيت دوبينيون، جو في لي اكسبليكي بار لا سويت. تلقاو ايضا لي زوتي دو سوسياليزاسيون، يعني اللي نفهموا من هاد لي زوتي دو سوسياليزاسيون هما فيهم اشراك، فيهم يعني واحد سوسيال، يعني كلمه اجتماعيه، يعني كنشاركوهم. دونك هاد لي زوتي تلقاو بحال لو ليفري داكوي، لو جورنال دونتربريز، لي ريونيون كونفيفيال و لي زيفينمون ديفير. يعني هاد لي زوتي يستعملون مثلا تيكون شي حدث
في داخل المؤسسه. دونك شي حاجات اللي كيتجمعوا فيه كلشي. ممكن هاد لي زوتي يستعملون تيكون فيهم اخبار للجميع. لو ليفري داكوي لو كا دان نوفو ريكرو ممكن يستعمل. لو جورنال دونتربريز تيعطي حتى هو معلومات على المقاوله، معلومات شامله، معلومات على المؤسسه كاملين. دونك هادو هما مجموعه من الوسائل اللي ممكن نلقاو وغادي نحاولوا نشرحوا كل آلية بوحدها. الوغ عندنا هنا كنشوفوا في الشاشه كاين لو ليفري داكوي، كاين لونكيت دوبينيون، كاينه لا بواط ايدي. دونك بالنسبه لا بواط ايدي هي واحد لو سيستيم اورغانيزي بار لوكيل لو سالاريé d'une entreprise peut à tout moment formuler par écrit une idée susceptible d'intéresser sa hiérarchie. Donc il se présente comme vous voyez avec moi l'image, il se présente sous la forme d'une boîte munie d'un orifice longiligne tel qu'une fente dans lequel l'employé peut à tout moment glisser un papier sur lequel il aura écrit son idée. دونك هاد الوسيله هادي ما نلقاوهاش طبعا في جميع المؤسسات، مي هي وسيله كنشوفوا سيت اون بواط اللي من خلالها تيقدر شاك فونكسيونير اولا شاك امبلويي انه يكتب لي سوجيستيون ديالو، مقترحاته اولا اراءه اولا افكاره، وكيلوحها. دونك فوالا ديجا لا بيرسون اي ني با كونو مي كيلوحها يعني سون مونسيوني سون نون بيان سور. تيلوح ديك ليدي لان ديك ليدي من بعد كتاخدها لا ديريكسيون وكتعمل بها الا كانت توافق لا استراتيجي ديالها او الاهداف اللي مسطره. كنلقاو ايضا لونكيت دوبينيون. هذه c'est une méthode de sondage réalisée auprès de la population dans le but de connaître les opinions dominantes de celle-ci en se basant sur les réponses fournies par un échantillon de cette population. هنايا نقدروا نقولوا بان هذا النوع من لي زونكيت دوبينيون نقدروا نقولوا ممكن نكونوا كنشوفوهم في دول اوروبيه. هما بصراحه مهمين جدا. علاش؟ لان تيمكنوا من يعني استقاء اراء لا بوبولاسيون، الراي ديالها حول مثلا واحد الموضوع ما، يعني واحد الموضوع تيتم استقاء الاراء ديالها. نقدروا هنا فين ممكن نكالكيوهم اولا ننزلوهم، نقولوا مثلا حنايا بحال لوكا ديال جو سي با فريمون ما لقيتش اكزومبل اللي عندنا كونكري صراحه، يعني كناخذوا فيه. نقولوا مثلا حنا نمشيو في ابعد من ذلك، ما نقولوش كاع لا بوبولاسيون لا المواطنين كاملين، مي مثلا لو كا ديال اون بيرسون مشى بغا يدير واحد لو بروجي، مثلا بغا يدير واحد لو بروجي في واحد لا زون. دونك ما عارفش واش داك لو بروجي ممكن ينجح ولا لا، واش داك لو بروجي ديالو مطلوب ولا لا. اذا يقدر يدير واحد لونكيت دوبينيون اللي يستقي فيه اراء الناس على هاد المساله هادي، واش غتخدم تما، واش غتليق، واش مطلوبه تما ولا لا. دونك هي فكره مهمه هاد لي زونكيت دوبينيون. تلقاو ايضا لو ليفري داكوي. Donc, il s'agit d'un document dont le contenu, bien sûr, elle est déjà défini par, bien sûr, la direction générale, et il regroupe des informations délivrées lors de l'accueil du nouvel embauché. Ce livret va permettre de faciliter l'intégration de ce dernier. Donc, le livret, c'est un moyen qui est utile dans le processus d'intégration d'un nouveau recrue. Donc, il contient des informations, bien sûr, où il permet de l'accompagner. Donc il permet d'accompagner cette personne et de lui donner une idée sur l'établissement ou bien l'entreprise. On trouve aussi, il y a le circulaire. Donc le circulaire, déjà, c'est un texte destiné aux membres d'un service, entreprise ou bien administration. Donc le circulaire, نقولوا واحد لو تكست، يعني واحد النص اللي فيه شي تعليمات
تعليمات، فيه تعليمات، فيه رسالة خاص توصل لواحد لي مونبر دو سيرفيس. نورمالمون هاد لو تيرم il est plus utilisé في la fonction publique. Donc voilà, c'est le circulaire. On trouve aussi le stage d'intégration. Donc déjà, le stage d'intégration, c'est une période probatoire équivaut à une période d'essai et de formation durant laquelle les aptitudes professionnelles de l'agent sont évaluées. Dans le cas de la fonction publique, le lauréat d'un concours par exemple de la fonction publique, elle est nommée fonctionnaire stagiaire pendant une année. C'est une étape qui déterminera s'il est apte ou non à devenir fonctionnaire titulaire. يعني هذا الستاج دانتيغراسيون تيكون في الاول في المرحله الاولى من بعد تشغيل الشخص. فطبعا كيمر بمرحله اوليه غالبا في لا فونكسيون بيبليك تتكون اون اني افون ديتر تيتولاريزي. دونك تتكون اون اني اللي كيكتسب فيها واحد هذا وتنشوفوا اسكي لي ابت سادابتي ولا. تلقاوها ميم في لو سيكتور بريفي تتسمى تيكون ستاج بري امبوش نورمالمون. غير في لا فونكسيون بيبليك تيكون لا بيرسون il a déjà passé le concours, donc il est validé, donc c'est ok pour son recrutement, mais juste il faut attendre dès que la période d'essai est-ce qu'il va être apte bien sûr à devenir fonctionnaire ou non. Il se peut qu'il refuse, il se peut qu'il soit révoqué par l'administration. Ça s'appelle le stage d'intégration. On trouve aussi l'annuaire. L'annuaire alors c'est une liste, bien un répertoire mis à jour régulièrement par l'entreprise ou quoi, et il regroupe des informations, le nom et l'adresse et les coordonnées sur les membres d'une entreprise ou établissement. Ça s'appelle annuaire au niveau de l'entreprise. Je pense au niveau de l'administration publique, il peut avoir une autre nomination. Je ne pense pas qu'il s'agit d'une annuaire, mais يمكن تصريح بوضعية عائلية أو تصريح بمعلومات حول الإطار أو لا شي حاجة بحال هكا. On trouve bien sûr un élément qui est très important ou d'abord il est le plus utilisé. Il a facilité vraiment le travail sans se déplacer, donc ça c'est très bien. Le courrier électronique, autrement dit on trouve courrier électronique, email, mail, courriel. Bon, en général ce sont des noms qui se répètent, mais il s'agit d'un message écrit et envoyé électroniquement via un réseau informatique. On l'appelle messagerie électronique. بالنسبة لهذه الوسيلة طبعا فهي المعتمدة كي قلت لكم حاليا نظرا لتسهيل العمل. دونك في وقت وجيز بوسائل اللي معروفة اللي هي الحواسيب في وقت وجيز وهذا فتتمكن من نقل المعلومة sans se déplacer, sans perdre de papier et زعما il présente de nombreux avantages. تلقاو ايضا لو جورنال écrit وهاد لوتي قديمه ماشي عاد جديده. il s'agit d'une publication périodique recensant un certain nombre d'événements. donc الجرائد او الصحف المكتوبه فهي طبعا كتحتوي يعني مجموعة من الأحداث والمعلومات اللي يمكن تبادلها. فحقيقة هي هاد وسائل الاتصال الحديثة هي اللي نقدروا نجزموا بأنها استطاعت أنها تربط يعني بويسك تربط ما بين ملايين الحواسيب والآليات والشبكات المحلية وكتربط مجموعة من المشتركين وكذا. فهي سهلت العمل، سهلت يعني نقل المعلومة. وهناك أيضا تقنية البلوتوث أو ما يسمى بالقارن، يعني هي أيضا تقنية اتصال بالموجات القصيرة. تقنية الواي فاي أيضا تقنية اتصال لاسلكية وكتنقل المعلومة بواحد السرعة يعني ما يمكنش نحصروها. هناك أيضا الهواتف الذكية والوسائل النصية والواي ماكس والأقمار الصناعية، ومازال نشوفوا الجديد ومازال يكون كثر في هذا المجال. فمع التكنولوجيا مع التطور اللي كتعرفوا المجتمعات أكيد أنه ما غاديش يتحصروا آليات التواصل. donc c'est tout pour aujourd'hui et j'espère à ce que j'ai pu répondre à une partie de vos questions. On se retrouve prochainement, Inch'Allah, dans un nouveau sujet et une nouvelle vidéo. Merci pour l'écoute. Je vous remercie et au revoir.